اج نی بریکنگ نیوز تساں نال شیئر کری رہیا۔ تکن لگے ہو کہ اسلام گڑھ سائیڈ اپر وی ایکسکیویٹر آئی گیا ہے جناب، اس سائیڈ اپر وی روڈ نا کم جیہڑا او شروع ہونے لاوا ہے۔ 5 بجے آپ صاف سیدھا ہو کر دیں۔ 5 بجے آپ۔ 2 بجے ہو نا۔ اس نے اندر کنکریٹ پروسیس جیہڑا ہے او فائنل ہوئی گیا سی۔ سریا جیہڑا ہے نا باٹم نا او سارا بالکل کمپلیٹ ہویا ہوا ہے۔ سائیڈاں پر وی جیہڑا نا اس تکن لگے ہو شٹرنگ وغیرہ ہوئی گئی سی۔ ہن سائیڈاں نی شٹرنگ واسطے ہے، تکن لگے ہو شٹرنگ پلیٹاں۔ بالکل جناب، اوہے شٹرنگ پلیٹاں اے اس نی سائیڈاں پر لگسن اور سائیڈاں آلا جیہڑا جالا نا ایتھے تک، اے تکن لگے ہونے جس طرح اے لگے ہوئے، اے ہن بالکل فل اپ کری چھوڑیا نے۔ جس طرح اے تساں پارلی لائن تکی ہے نا، اسے طرح اس نی ایلی لائن وی ہوسی پوری، ٹھیک ہے۔ اس تو بعد پھر اگے کنٹینیو اے سارا اینڈ تک، جتھے تک انہاں باٹم نی کنکریٹ کیتی ہے نا۔ پہلی شٹرنگ پلیٹ وی جناب لگی گئی ہے، اے تکو۔ اس سائیڈ اپر سریا نا کم مکمل ہویا ہوا ہے اور نال ہی جانا ہن شٹرنگ وی کنٹینیو ہون لگی ہے۔ پہلی شٹرنگ پلیٹ لگی ہے اس جگہ پر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ سو تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ویلاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 23 جون اور دن ہے منگل نا، اور اس ویلے موجود ہاں جناب رٹھوا ہریام برج نی مین روڈ پر، اور تساں کی پتہ کہ روڈ نا کم جیہڑا وہ کنٹینیو ہے۔ سب تو پہلے نالیاں بنانے نا پروسیس جیہڑا ہے او سٹارٹ کیتا ہوا ہے۔ لاسٹ ولاگ تساں کی کمپلیٹ ڈیٹیل دسی سی کس طرح اس نا باٹم جیہڑا ہے فائنل کیتا سی اور اس نے اندر کنکریٹ پروسیس ہوئی سی، اور اس ویلے جناب کیا صورتحال ہے تساں کی کمپلیٹ ڈیٹیل دینے آں۔ اور اج نے ولاگ وچ جناب ایک مزید گڈ نیوز جیہڑی ہے نا او وی تساں نال جلی کے اگے شیئر کرنے آں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ وچ۔ ویلکم جناب، اگین تساں کی لاسٹ ولاگ تساں کی ساری ڈیٹیل دسی سی۔ اس نے اندر کنکریٹ پروسیس جیہڑا ہے او فائنل ہوئی گیا سی۔ سریا جیہڑا ہے نا باٹم نا او سارا بالکل کمپلیٹ ہویا ہوا ہے۔ سائیڈاں پر وی جیہڑا نا اس تکن لگے ہو شٹرنگ وغیرہ ہوئی گئی سی۔ ہن سائیڈاں نی شٹرنگ واسطے ہے، تکن لگے ہو شٹرنگ پلیٹاں۔ بالکل جناب، اوہے شٹرنگ پلیٹاں اے اس نی سائیڈاں پر لگسن اور سائیڈاں آلا جیہڑا جالا نا ایتھے تک، اے تکن لگے ہونے جس طرح اے لگے ہوئے، اے ہن بالکل فل اپ کری چھوڑیا نے۔ جس طرح اے تساں پارلی لائن تکی ہے نا، اسے طرح اس نی ایلی لائن وی ہوسی پوری، ٹھیک ہے۔ اس تو بعد پھر اگے کنٹینیو اے سارا اینڈ تک، جتھے تک انہاں باٹم نی کنکریٹ کیتی ہے نا، اتھے تک جیہڑا نا اس کی فائنل کرسن۔ مڑی کے پھر اس نی باہرلی سائیڈ اپر وی شٹرنگ ہوسی اور اس نی اندر آلی سائیڈ اپر وی شٹرنگ ہوسی، ٹھیک ہے۔ اور اے تکن لگے ہونے جیہڑا واٹر سٹاپر لایا سی نا، جیہڑا اے بالکل بلو جی جیہڑی تساں شیٹ نظر آئی رہی ہے، اے بالکل مڈل وچ آئی گئی ہے۔ اگر اتھوں تکو تے اس نے باہر آلی سائیڈ اپر شٹرنگ لگسی، اس نے اندر وی، اور اے مڈل وچ رہسی، اور کافی زیادہ جیہڑا نا تساں پتہ کنکریٹ نے اندر وی لا گیا ہوا ہے۔ اور اس نی جیڑی ڈھلان ہے نا، او تاں تساں راتی جیڑا کنکریٹ پروسیس تکنے سو، اس جگہ پر کنکریٹ پروسیس شروع سی نا، اتھوں کنکریٹ جیڑی ہے نا، چلنی، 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 چلنی جیڑی ہے نا، اس طرح مثلاً اتنی زبردست اس نی ڈھلان بنتی ہے۔ اور اسے طرح جناب اگے کنٹینیو ہے کم۔ سیکنڈ جیڑی کنکریٹ کیتی سی نا لین نی، او اجے وی اسے طرح ہے اور تھرڈ وی اسے طرح ہی ہے، ٹھیک ہے۔ اور فی الحال اینڈ پر جیڑا نا بڑا لوڈر ہے، او وی کھلتیا ہوا ہے، کیونکہ بڑا پتھر ہے نا جیڑا، او اسے جگہ پر ہی ہے لگنا پیا مکی۔ تے ایکسکیویٹر وی آیا ہوا ہے، ٹرالیاں وی کھلتی ہیں۔ تے ہن اس سائیڈ جاساں نا، تے فیر تساں کی پتہ چلسی کہ اس سائیڈ پر ہن کیا صورتحال ہے، پتھر رستے چوں ہٹیا ہوا ہے یا نہیں، یا کیا سکیم اسی کرن لگے لانے واسطے۔ باقی ادھر سامنے وی جناب سریے آلی جیڑی ٹیم ہے نا، او پیمائش وغیرہ کرن لگے ہوئے نے اے لے، کیونکہ اس تو اگے وی اج نشان لائی کے نا، تے سریا جیڑا نا اس کی فائنل کرسن۔ ادھروں ترائی وی جناب لگن لگی ہوئی ہے، ٹینکی وی آئی گیا پانی نی، اے تکنے پے ہو نا۔ اے ساری صورتحال جناب تساں تکن لگے ہوئے، بالکل سٹارٹنگ چوں رٹھوا ہریام برج نی جیڑی مین روڈ، اس دیاں سائیڈاں پر نالی نا کم جیڑا وا او سٹارٹ ہویا سی۔ اور تساں تکن لگے تقریباً اج میرا خیال ہے چوتھا یا شاید پنجواں دن ہے۔ اور ایوری ڈے نی تساں اپڈیٹ تکن لگے ہوئے، اور لاسٹ جیڑی اپڈیٹ سی اس نے تساں کی سارا کمپلیٹ جیڑا نا کنکریٹ پروسیس دسیا سی کس طرح ہویا ہوا ہے۔ اور اس ویلے جناب ہن اس دیاں سائیڈاں نا جیڑا جالا وا نا، اس کی فائنل کرن لگے ہوئے، ٹھیک ہے۔ اے جالا فائنل کری، موری شٹرنگ پلیٹاں آئی گئیاں، اس نی شٹرنگ لگسی، تے اے سارے جیلے فائنل ہوئی جاسی دوواں سائیڈاں نی شٹرنگ، تے فیر جناب اس نا کنکریٹ پروسیس ہوسی سائیڈ نا۔ فی الحال اس نی لیولنگ جیڑی ہے نا تکن لگے ہو سروے لے۔ ایک نیچے پیپر ہے، پہ وہ دکھانا۔ اس کا بھی نہیں ہے۔ اوکے، گڈ۔ 1 منٹ آپ کرو۔ 5 منٹ آپ۔ صاف سیدھا ہو کر دے۔ 5 منٹ آپ۔ 2 منٹ ہو نا۔ اے سائیڈ جیڑی ہے فائنل کری چھوڑی ہے نے، کافی اگے تک، او ٹینکی تک۔ ہن دوسری سائیڈ جیڑی ہے نا، اس نی فرسٹ لیئر جیڑی ہے او لان لگے ہوئے نے۔ اے دیکھو۔ ہن اسے طرح دیکھے لگے، سیم ٹائم جیڑا نا پنج بندے کم کرن لگے نے، پوری لینتھ جیڑی ہے نا چائی کے اپر آنن لگے نے۔ اور ادھروں اس کی ہن جوڑی کے پارلی سائیڈ جیڑا ہے سو جس طرح کہ ابھی تک کیا ہوا ہے، سروے لے جناب بالکل لیول کران لگے، نشانات لگن لگے ہوئے نے، جس جگہ تک اس کی بھرنا ہے جیڑیاں سائیڈاں۔ اچھا، ہن جلنے آں اگے۔ ایکسکیویٹر جیڑا ہے او سٹارٹ ہوئی گئی ہے، اگے تے بند سی کیتی نے، تے اس سائیڈ پر تکنے آں کہ کیا صورتحال ہے۔ تے اے تکو۔ اور اج جیڑا نالی نا پروسیس ہے نا، او کتنا کی زیادہ کیتا نے اور کس جگہ پر اس لے پہنچے۔ اچھا، ہن مزید اگے جلنے آں۔ میں کہیا واک کرنے آں، بائیک ہن کدھر لے کے جاں، اتنا چلانا، پیدل تھوڑا چلنا چاہیے نا، کیا خیال ہے؟ سروے آلے وی جیڑا بالکل اینڈ پر پہنچی آئے نے۔ اے تکن لگے ہوئے، ٹیپنگ کرن لگے ہوئے نے۔ اے دیکھو، ایتھے تک جیڑا نا اسی فائنل کری چھوڑیا۔ اس تو اگے فیر سیکنڈ سٹیپ جیڑا نا او شروع ہوئی جانا ہے۔ باقی اے سارا سریا جیڑا پہلے نہ کٹیا سی۔ اس جگہ پر وی سائیڈ آلے نشان نے جیڑے او لگی گئے نے۔ ہن بس اس نا سریے نے جیہڑے نشان ہن او لاسن، لیکن فی الحال سریے آلی ٹیم جیہڑی ہے نا، او سٹارٹنگ نا جیہڑا ایریا نا، اس کی مکمل کرن لگی ہے، کیونکہ اج اس کی فائنل کری کے اس نی شٹرنگ جیہڑی ہے نا، انہاں فائنل کرنی ہے۔ اور اس تو بعد اج شامی، جس طرح کہ تساں پتہ نا کہ لین نی کنکریٹ جیہڑی ہے، او تے ڈیلی ہونی ہے، یعنی کہ جیہڑی بیس وچ پہلے جیہڑی کنکریٹ پانے نا مٹی نے اوپر، او تے ہر روز ہوئی جانی ہے۔ اے سارا ایریا تکن لگے ہو نا، اے راتی ایتھوں شروع کیتی سی نے، اے آلی، اے کل پئی سی اس جگہ پر، اے جوڑ تکن لگے ہو نا۔ اس تو پہلے جیہڑا نا اے مکمل سی، اس تو اگے ہن کیتی سی۔ اور اج جیہڑا نا بالکل مائنر جی جگہ چوں ہی اجے مٹی کڈی ہے نے، کیونکہ اگے بڑا پتھر وی ہے سی، لگنا ہے کہ پتھر اتھوں ہٹائی چھوڑیا۔ اے ایکسکیویٹر اس ویلے پتھر آلی جگہ پر ہی کھلتی ہوئی ہے۔ واہ جی واہ۔ اے صبح نا لگنا، انہاں زیادہ ٹائم ادھر لایا، پتھر ہٹایا نے اتھوں۔ اے تکو جناب۔ فائنلی جناب پہنچی ہوئے آں۔ اور صبح نا بڑا پتھر جیہڑا نا، اس کی ہن گزرا ختم ہی کری چھوڑیا نے۔ اگے جلی کے تکنے آں کیا کیتا نے۔ تے باقی اتھا تک تے راتی کنکریٹ فائنل کیتی سی۔ تے اے ہن بس اتنا حصہ ہی جیہڑا نا ہن سٹارٹ کیتا ہوا ہے، کیونکہ ہن رستہ جیہڑا نا سارا کلیئر ہوئی گیا ہوا ہے۔ تے ہن تیزی نال انشاءاللہ کم ہوئی جاسی۔ ٹوٹل ریت ہی ہے اس جگہ پر۔ اے پہاڑی ہے نا جیہڑی، اس نے وچ وی مکس ہے سی۔ اور اے جگہ تکن لگے ہوسو، ٹوٹل ریت ہے، بالکل ریت۔ اے ساری سچویشن ہے جناب اس جگہ تک۔ اے تکو جناب، ہن اے جگہ کتنی ڈفرنٹ لگی رہی ہے اس بڑے پتھر تو بغیر۔ بڑے عرصے نال اس جگہ پر سی او پیا، اور بالآخر اس نے اندر ڈرلنگ کری کے نا، تے او سارا بالکل تروڑی کے تے اس کی سٹی چھوڑیا نے۔ ہن سارا رستہ جیہڑا نا ادھروں تقریباً کلیئر ہویا ہوا ہے۔ اس وجہ تو صبح نا زیادہ ٹائم جیہڑا نا اس نے پر لگا ہوا ہے، اور ہن کنٹینیو ہوئی گیا ہوا ہے جناب اپنا ورک۔ اے ساری صورتحال تساں تکن لگے ہوئے ہو۔ میرپور سائیڈ نی روڈ نا ورک جیہڑا نا او اس جگہ تک پہنچیا ہے، بس اس تو اگے تھوڑا ہی ہن سفر رہی گیا ہوا ہے پہلی پلی تک۔ پہلی شٹرنگ پلیٹ وی جناب لگی گئی ہے، اے تکو۔ اس سائیڈ پر سریا نا کم مکمل ہویا ہوا ہے اور نال ہی جیہڑا نا ہن شٹرنگ وی کنٹینیو ہون لگی ہے۔ پہلی شٹرنگ پلیٹ لگی ہے اس جگہ پر۔ جی ویورز، ادھر نی ساری صورتحال تساں تکی ہے اور ہن ایک اور بریکنگ نیوز جناب تساں نال شیئر کرانا کہ اسلام گڑھ سائیڈ پر وی جناب ایکسکیویٹر آئی گئی ہے اور اس سائیڈ پر وی روڈا نا کم شروع ہونے والا ہے۔ ایکسکیویٹر بالکل نویں آئی ہے اور لوڈ ہے اس لے بڑے ٹرالے نے اوپر، اور اس کی لئی کے جائی رہے نے اسلام گڑھ، اور رستے نے جناب تساں کی مناظر وی دسنے آں، اور پہنچی کے اسلام گڑھ تساں کی اس نا ویو وی تکانے آں۔ ادھروں جیہڑیاں ٹرالیاں بھریاں آئی دیاں نا مٹی دیاں، او اس جگہ پر سٹن لگے ہوئے نے۔ اس جگہ نے نال بن گہری جگہ ہے، ڈونگا جا نالا ہے، اس نے وی سٹن لگے نے۔ لو جناب، اج نی بریکنگ نیوز تساں نال شیئر کری رہیا۔ تکن لگے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر وی ایکسکیویٹر آئی گیا ہے جناب، اس سائیڈ پر وی روڈ نا کم جیہڑا او شروع ہونے لا ہے۔ اے تکن لگے ہو بڑے ٹریلے پر جناب لوڈ ایکسکیویٹر اسلام گڑھ سائیڈ اپر۔ اج نی سب تو بڑی نیوز، جس طرح کہ تساں پتہ کہ میرپور سائیڈ اپر تے روڈ سٹارٹ سی اور اسے طرح جناب ہن اسلام گڑھ سائیڈ اپر وی روڈ نا کم سٹارٹ ہوئی جاسی اور ایکسکیویٹر جیڑی ہے اس سائیڈ اپر پہنچی گئی ہے۔ رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ نی روڈ نا کم سٹارٹ ہونے والا جناب، اور مشینری جیڑی ہے او اسلام گڑھ سائیڈ اپر پہنچی آئی ہے۔ بہت خوبصورت جا مناظر تساں تکنے لگے او اسلام گڑھ سائیڈ اپروں اس ویلے۔ رٹھوعہ ہریام برج نے اپروں گزری کے جناب مشینری اس سائیڈ اپر آئی ہے اور بڑے خوبصورت جے مناظر اس ٹائم، اور میرپور سائیڈ نی ساری اپڈیٹ تساں تکی ہے، اور اے جناب سپیشل تساں کی اسلام گڑھ سائیڈ نی اپڈیٹ دے رہے ہیں کہ اس سائیڈ اپر مشینری پہنچی آئی ہے اور اس سائیڈ اپر ہن انشاءاللہ روڈ نا کم کنٹینیو ہوئی جاسی۔ اے جناب ہن مناظر تکن لگے ہو، اس ویلے مشینری کتھا پہنچی رہی ہے۔ اے تکو جناب، کنکریٹ پلانٹ اسلام گڑھ سائیڈ۔ اور میرپور سائیڈ پر جیڑا بڑا پتھر سی نا، اس پتھر کی اس طرح نال تروڑیا نے اج۔ اے اس جگہ پر آندی ہے نے پہلے، اس نے اگے ہیمر لایا نے اور اس نے نال ماری کے نا، تو او جیڑا بڑا پتھر سی نا، اس ایکسکیویٹر نال تروڑیا ہوا ہے۔ اے پہنچی آئے جناب ہن اسلام گڑھ، اور اتھا جناب ہن اسی لاسن، اور پھر مڑی کے جناب اسلام گڑھ سائیڈ نا کم جیڑا نا او وی سٹارٹ ہوئی جاسی۔ جس طرح میرپور سائیڈ پر ایکسکیویٹر لگی ہے، کل تساں دسیا سی کہ مزید ایکسکیویٹر وی آئی رہی ہے، اور کل جناب اے منگلا پہنچی سی، اور اج جناب پہنچی آئی ہے اسلام گڑھ سائیڈ۔ بالآخر سرزمین اسلام گڑھ پر مشینری لینڈ کری گئی ہے۔ اے جس چیزا کی ہن لاہن لگے نا، اس نے نال او پتھر کٹیا نے۔ اے تکو۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کیتی ہے۔ میرپور سائیڈ نی ساری صورتحال وی تساں تکی ہے اور اسلام گڑھ سائیڈ پر وی مشینری جناب پہنچی آئی ہے اور اس سائیڈ پر وی روڈ نا کم سٹارٹ ہوئی جاسی۔ تے اسے نال ہن اس ولاگ کی اتھے اینڈ کرنے آں۔ انشاءاللہ نیکسٹ جیڑی وی اپڈیٹ ہوئی تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی پریس کر چھوڑو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔